ጸጋን ሰላምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ምሳኹም ዘለኹ ሓውኩም ዮናስ እየ ከምባር እግዚአብሔር አምላኽ ሎማ አንተና ወኹም ሕዚ ዝመጻኹ ርእሲ ናይ ጸጋ መንነት ዝብል ዘለና ዘመን ናይ ጸጋ ዘመን ናይ ጸጋ ዘመን ካብ ዝኸውን ድሮ ልዕሊ 2000 ዓመት ኣቕፂሩሎ ስለዚ እዚ ዘለና ዘመን ናይ ጸጋ ዘመን ክሳብ ዝኾነ ስለ ጸጋ ክንመሃር ድማ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ጳውሎስ ክዛረብ ከሎ እንታይ ዝብል ቲቶ ምዕራፍ 2:11 ንኹሉ ሰብ ዘድሕን ጸጋ አምላኽ ተገሊጽሎ ይዝለና ንኹሉ ሰብ ዘድሕን ጸጋ አምላኽ ተገሊጽሎ ስለዚ እዚ ዘመን እዚ ናይ እግዚአብሔር ጸጋ ዝተገለጸሉ ዘመን ናይ እግዚአብሔር አምላኽ ምሕረት ዝበዝሓሉ ዘመን ናይ እግዚአብሔር ሰላም ዘስፋሕፋሓሉ ዘመን ስለዚህ ዘመንና ብዝግባእ ክንፈልጥ ይግባአና ማለት ስለዚህ ጸጋ ተገሊጽሉ እዚ ጸጋ እዚ ተገሊጹ ጥራሕ አይኮነን ጳውሎስ ኣብ ኤፌሶን ምዕራፍ 1 ክዛረብ ከሎ ካብ ፈቅዲ 3 ጀሚሩ እንታይ ኢሉ እቲ እግዚአብሔር አምላኽ ቅድሚ ምፍጣር ዓለምና አና ዝመደቦ ነገር ተዛሪቡ አፈቅዲ 8 እንታይ ኢልና ነዚ ጸጋ እዚ ብኩሉ ጥበብን ፍልጠትን ኣብ ልዕለና አፍሰሶ ኢልና እዚ ጸጋ እዚ ብኩሉ ጥበብን ፍልጠትን ኣብ ልዕለና አፍሰሶ ክብሩ ንስሙ ይኹን ስለዚህ ኢኹም ጸጋ ናይ እግዚአብሔር ተገሊጹ ጥራሕ ዘይኮነ ብኩሉ ጥበብን ፍልጠትን ድማ ኣብ ልዕለና ፈሲሲ ብኩሉ ዝብል ኢኹም ስለዚህ እዚ ዝተገልጸ ጸጋ ኣብ ውሽጡ ብዙሕ ረብሓታት ይዘሉ ኣብ ውሽጡ እዚ ክባሃሉ ዘይክእሉ ሰናያት ይዘሉ ነዚ ዮሐንስ አፈወርቅ ሰናያት ዘይትህለቁ ይብሎም ክቁጽሩ ዘይክእሉ ሰናያት ዘይትህለቁ ኣይቁጽሩን እዮም ስለዚህ ኢኹም ጸጋ ናይ እግዚአብሔር ተገሊጹ ጥራሕ ግን ኣይኮነን ጸጋ ናይ እግዚአብሔር ብኩሉ ጥበብን ፍልጠትን ኣብ ውሽጥና ድማ ኣብ ልዕለና ኸ ፈሲሲ ክብሩ ንስሙ ይኹን ريوم الله إذا فسس إذا استقلت ጸጋ نخنفلت دما النفلت له دما إنه قدوس باولوس كم زيلنا أبقنا يقولون تسمع في كل تفرع عصر تقولته نتبقام وستوهبنا ጸጋ أملاخ من تخنفلت سي منفس أملاخ مبر نايز عالم منفس أي تقبلنا نبل نتبقام مالت فريلي بتروحوا استوهبنا ጸጋ أملاخ من تخنفلت سي منفس أملاخ مبر منفس ذا عالم زي أي تقبلنا سلازريهم منفس أملاخ تقبلنا حرسب مس أمنة مس إجزاء أملاخ زراخب مس إجزاء أملاخ كونكت سجبر منفسنا إجزاء دما كاب يزقبل إذا منفس زي دما كابتح بزح صروح حدقة نتستقبلنا يتسقع زستمرنا أنت عين تسقع كم استقبلنا إذا استقبلنا يتسقع أنت يزقبر إذا استقبلنا يتسقع مننتو ملكو انت يزمسل زفلت منفس دماتاين سلازم منفسنا ممهري مالتي እዚ ጸጋ እዚ መምህሪ ማለት ነዚ እኮ ጳውሎስ ንኹሉ ሰብ ዘድሕን ጸጋ አምላኽ ተገሊጽ ኣሎ መስበለ ኣብዛ ዓለም እዚ ክሕለትን ዓለማዊ ምንዮትን ሓዲግና ብጽድቅን ገዛእ ርእስኻ ብምግታን በመንፈሳውነትን ንኽነብር የስተምረና ይብል ስለዚህ ኢኹም እግዚአብሔር አምላኽ መምህርና እዩ ማለት እዚ ጸጋ እዚ መምህሪ ስለዚህ ጸጋ ተገሊጽሎ አርስና ግን ናይ ጸጋ መንነት ይምሽ ሓቀይ እዚ ጸጋ ግን መንነቱ እንታይ ይዝመስል ናይ ጸጋ ዘመን ክሳብ ዝኾና ናይ ጸጋ መንነቱን ክንፈልጥ ይግባአና እዩ ሪኦም ኣለኹም ሕጊ ከኣቱ ከሎ ምኽንያት ከም ዝነበሮ ሕጂ ድማ ጸጋ ዝኣተወሉ ምኽንያት ኣለዎ ጸጋ ናብዛ ዓለም ዝኣተወሉ ምኽንያት ኣለዎ ስለዚ ሓደ ሰብ ጸጋ ዝኣተወሉ ምኽንያት ክፈልጥ ኣለዎ ከምኡ ድማ ጸጋ ዝተቀበለ ሰብ እንታይ ዓይነት ሰብ ከም ዝኸውን ሓደ ኣማን ብዝግባእን ብጥንቃቅን ክፈልጥ ኣለዎ ናይ ጸጋ መንነት ክፈልጥ ኣለዎ እምበር ጸጋ መንነቱ እንታይ ዝመስል ተባሂልና ናይ ጸጋ መንነት ወይ ድማ እዚ ጸጋ ዝተገልጸሉ ምኽንያት ሓደ እንታይ ንሓጢያተኛ ንኸድሕን ንሓጥእ ሰብ
نخصدق يكون سم يكون نحط سم نخصدق كلهم حاتيهم كبر أملاخ دم سينهم يزول المصحف شاكي كلهم حاتيهم كبر أملاخ دم سينهم أبزي ليلان قليلان دم يلن يزبل نقولوا جن رومي معرف سلسة يزلوا رومي معرف سلسة كافر إسرائيل حدا أنت ملكوتيهم رومي معرف حدا معرف كلته معرف سلسة كسافر إسرائيل سلأت كرم مسكال زنبره هيوت يتزارب أولس سلأت كرم مسكال زنبره هيوت مستزاربه رومي معرف سلسة كافر إسرائيل حدا جن سلأتي حجي سلأتي عم مسكال استفدسمه هيوت زارب حجينا إلي دي جمر حجينا كم تحجنا بيعتنز مسكر وصدق أملاخ بحج موسى زي كونس بخالم ما قد تجلس الله انتي صدقي أملاخ صدق أملاخ نيز أبز عالم تفيني رو هو حجينا صدق أملاخ تجلس الله بمنتي بخالم ما قد بزي حجي أرب أولوس كم يماريتي بخالم ما قد اسكنجرنا إلا مسن قتل توم زأمنو أبكر مجزي أبير دماز صدقو بإيسوس كريستوس بمعنى أبزي ليلان قليلان يلبون كلهم حاتيون كاب كبر أملاخ رهيقهم يم سلازي أتوم كلهم زحاتو كلهم كاب كبر أملاخ زرحاقو السبات حجيجن زصدقو بإيسوس كريستوس بمن أبكر مجزي أبير صادق آني يخون مالتي نزي يقصيلو كزارب كله باولس نتب بإيسوس كريستوس زركب دحنات بخمو بصقو يصدقو بخمو بصقو يصدقو فريلي بخمو ماريسا استبالا ابونتايلو بكنتو نصاهينا بساهل زياهو يقال بكنتو ماليت بكنتو بقى بجز بكنتو ماليت بخمو بتروحو بكنتو نصاهينا بساهل زياهو أولسون كوخ زارب كله تيتمعرف سلسة فرح مشة أكو بمقبار صدقنا دائمو بمهراتو أدحننا بقبر صدقنا زي كونس بمحراتو إذا حننا إذن سلازريهم باتبع يذكر صدر كبر حنات بخوم بصقو يصدقو أملاخ كأصدقو من تخرئي نتقدم استقبر حاتيات بملكوتاو تعقستو يحلف حادقو أمين بملكوتاو تعقستو نين نتقدم استقبر حاتيات بملكوتاو تعقستو يحلف حادقو بول زأمنو ندمو دما متعرق أجرو أقومو أبز زمن الزينة سأقاز استقرصو نسو صادق كم زخونن وتم بيس كرسو زأمنو كلهم دما كم صادقون نخرئيلو سلا صدق قدس باولس بتعام كل أبلير إنا مايتي سلا صدقا زتغلصه نحاتياتنيا سب نخصدقيو منم عقمي منم بقعت زي بلو سب نخصدق يصغا زتغلصه زتغلصه مالتي نزي كو باولس كزارب كله رامي معرف 4 فدي 5 رامي معرف 4 كله ختم بو انا بكورسوس يتابعكم رامي معرف 4 فدي 5 سب سناي مغبارو كانت زي بلو بتنا حاتياتنا تزصدق املاخ انت امينو امنتو صدق خوي يقصرلو يبل سب سناي مغبارو كانت زي بلو بتنا حاتياتنا تزصدق املاخ انت امينو امنتو صدق خوي يقصرلو ስለዚህ ጸጋ ዝመጸ ንሓጢአተኛ ሰብዩ ጸጋ ዝመጸ ንዓቅም ዘይብሉ ሰብዩ ስለዚህ ናይ ጸጋ ተመቃሊ ክኸውን ዝኽእል ሓደ ሰብ ሓጢአቱን ድኽመቱን مزأمن تراح حاتياتو أتأمنو دخمتو تأمنو بناي مسكال سراح أمنو أبكر مجزير أملاخ نزقر بسب تسقى حيلي زخور مايدي سلازي تسقى نحات أمر نسعدق عيد اللني قويتا يذكر سوسونكو أب ماتيوس وإنجيل مراف تشعات كفادي 10 تخلطن تأتم الكتنا نحكيم حماتن بطيات هاي اليوم أنا خا نحات أنا من الصحة صو عمبر نسأرك أنا أي مساكوني ريهم سلزي تأجاز مسأ نحات أتني تساعدي بعد تأجا بدخامو بحمامو بحاتياتو موت كم زخون نستأمن سبيز مسأ بسرقو نزمك حسب جنس تأجا منم كحجو زي كلامي بجبر إز الدق بجبر إز مكح نزبل سب
ጸጋ ምንም ክሕጉስ ኣይክእልን ናይ እስራኤላውያን ሽግሩን እኳ እዚ ነይሩ ናይ እስራኤላውያን ሽግር ዝነበረ እዚ እንተራእት ዝክሩ ኾንኩም ሮሜ ምዕራፍ 10 ተመልክትና ጳውሎስ ክዛረብ ከሎ ዘቕርቦ ጸሎተይን ባህግልበይን እስራኤል ምእንቲ ክድሕን እዩ ስለምንታይ ኣብ ዝተጋገየ ፍልጠት ዳኣ ኮይኑ እምበር ብኣምላኾም ቀናኣትኩም ዝኾኑ ኣነ ምስክረሎም እየ ምስ በለ ከምዚ ምሽሩ ነቲ ናይ እግዚአብሔር ጸጋ ሰኣን ምፍላጦም ናይ ርእሶም ጽድቂ ክተኽሉ ብምድላዮም ንርእሶም ኣብ ትሕቲ ጽድቂ ኣምላኽ ኣየግዝኡን ይብል ናይ እግዚአብሔር ጽድቂ ሰኣን ምፍላጦም ናይ ርእሶም ጽድቂ ክተኽሉ ብምድላዮም ንርእሶም ኣብ ትሕቲ ጽድቂ ኣምላኽ ኣየግዝኡን ስለዚ ነቲ ናይ እግዚአብሔር ጽድቂ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይፈለጡን ናይ ኣምላኽ ጽድቂ መን ክርስቶስ ኢየሱስ እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ ብዘይ ምፍላጦም ናይ ርእሶም ጽድቂ ክተኽሉ ብምድላዮም ብግብርና ንጸድቕ ሕጊ ብምፍጻምና ንጸድቕ ዓሰርቱ ትእዛዛት ብምሕላውና ንጸድቕ ሕጊ ብምሕላውና ንጸድቕ ብግብርና ንጸድቕ ብጾምና ብጻዓርና ንጸድቕ ክብሉ ንርእሶም ኣብ ትሕቲ ጽድቂ ኣምላኽ ኣየግዝኡን ይብል ሰብ ግን ብግብሩ ክጸድቕ ኣይክእልን ናይ ሰብ ጽድቂ ጽላሎት ኢልና ኢና ስለዚህ ልክዕ ከምቲ ሰብ ብጽላሎቱ ከጽልል ዘይክእል ከምኡ ድማ ሰብ ብግብሩ ክጸድቕ ኣይክእልን እዩ ልክዕ ከምቲ ሰብ ብጽላሎቱ ከጽልል ከም ዘይክእል ከምኡ ድማ ሰብ ብግብሩ ፍጹም ኮይኑ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክቐርብ ኣይክእልን ስለዚህ ጸጋ ዝተገልጸ ንኃጢአተኛ ሰብ እምበር ንጻድቕ ሰብ ኣይኮነን ጸጋ ዝተቐልጸ ዓቕምን ዘይብሉ ሰብ እምበር ንዝምካሕ ሰብ ኣይኮነን ወላ እውን እኳ ምናልባት ኣመንቲ ኮይና ናይ ክርስቶስ ሰባት ኮይና ሓደ ሰባት እውን ጸጋ ዝተቐበሉ ብቅንዕነኦም ብሰናይ ተግባራቶም ብርህራሄኦም ዝመስሎም ሰባት ኣለዉ ኣይኮነን ጸጋ ብጥሩሕና ተቐቢልና ብምእማን ማለት እዩ ብክርስቶስ ብምእማን ብጸጋ ኢኹም ዝደሓንኩም እዩ ዝበለ መጽሓፍ ስለዚ ንጸጋ ብዝግባእ ክንፈልጦ ይግባና ጸጋ ዝተገልጸ ናባና እዩ ናብ ኃጢአተኛ ሰባት እዩ ነቶም ምንም ስራሕ ዘይብሉ ምስ ኣመና ኣይን ስራሕ ኣይኮነን ነገሩ ግን ብስራሕ ዝጸድቕ ክንብል ኣይንኽእልና እግዚአብሔር ኣምላኽ ዝደል ዘሎ ሓደ ነገር እዩ ብናይ እግዚአብሔር ስራሕ ክንጸድቕ እስግዘን ሰለስተ ጥቕሲ ልብ ንበለለን ሕጂ ግና ከምቲ ሕጊን ነቢያትን ዝመስከርዎ ጽድቂ ኣምላኽ ብሕጊ ሙሴ ዘይኮነስ ብኻልእ መገዲ ተገሊጹ ኣሎ ጽድቂ ኣምላኽ ብሕጊ ሙሴ ዘይኮነስ ብኻልእ መገዲ ተገሊጹ እዚ ጽድቂ ኣምላኽ መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ኦኬ እዛ ጥቕሲ እዚኣ ሓዝዋ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 5:21 ከዓ ንኸይድ ንሕና ብኡ ጽድቂ ኣምላኽ ምእንቲ ክንከውን ነታ ኃጢአት ዘይፈልጥ ኣብ ክንዳና ኃጢአት ገበሮ من يتب حتى زي فلت كريستوس سلازي نحنا بو صدق أملاخ من تخنكون نحنا بكريستوس صدق أملاخ من تخنكون نتحاتي زي فلت أبكنا حاتي تجبرو صدق أملاخ هبي تقول لنا رومي معرف سلسة تايلنا حجينا صدق أملاخ بحجم سيد يكون سبخال ما قلت تقول بمتى بأمنة الحكي سلازي እንደገና ጳውሎስ ኣብ ቆሮንቶስ ድማ ንሕና ብኡ ጽድቂ ኣምላኽ ምእንቲ ክንከውን ነታ ኃጢአት ዘይፈልጥ ኣብ ክንዳና ኃጢአት ገበሮ ስለዚ ኣብ መስቀል ክርስቶስ ጽድቁ ንዓና ኸበና ከሎ ኃጢአትና ድማ ናብኡ ወሲድዎ እግዚአብሔር ኣምላኽ ናይ ዓለም ምሉእ ኃጢአት ኣብ ወዱ ኣብ ኢየሱስ ክርስቶስ ይጽንዎ ስለዚ ነዚ ጳውሎስ ላይ ዝብሎ ነቲ ካብ ኣምላኽ ዝተገልጸ ጽድቂ ሰኣን ምፍላጦም ሮሜ 10 ዘለኹ ሕጂ فولا حدا نتي كاب أملاخ استجلس صدق سأل مفلاطهم نيرؤسهم صدق ختخلوا بمدلايهم نرؤسهم أبتة صدق أملاخ هيجزون سلازي رومي معرف سلسته استجلس صدق له صدق دما يسوع كرسوسي رومي معرف 10 نتي استجلس صدق سأل مفلاطهم نيرؤسهم صدق راح ختخلوا بمدلايهم نابز صدق زي ما صوت عليه كلا يقولون صراحة حمش دما نحنا بو صدق أملاخ من تخنكون سلازي نحنا ናይ ኣምላኽ ጽድቂ እንኸውን ወይ ድማ ኣብ ቅድሚ ኣምላኽ ጻድቅ እንኸውን ብክርስቶስ ኢየሱስ ምስናኣምን ነዚ እኮ ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 19 ተመልክትና
إكونا نجد وفلاسية هاجريتهم لقدسان نحن سبع بيت لأجزاء كل نزلنا نسخاتكم دقين أجايشين مساعتنا تاتن زيكونكم سي دك عدهم نقدسان بيتسب أجزاء بيريهم تبهلنا بيتسب أجزاء بير إنه خون بصدق أجزاء بيرينا بقدسنا هنا بصدقنا بمن ما صدقنا بكريستوس إيسوس سلازي صدق أملاخ تجلسوا نزل صدق أملاخ دم إحنا بأمنة تقبلنا بصدق تقبلنا بصدق رخيمنا بخوم بصدقوا يصدقوا كم زبالة سلازي صدق زتجلسه نحات عتنياتات نخصدقيو اسكي رومي مراف عسرتو حادثكي كان ببمو كأخلني رومي مراف عسرتو حدا فوق دشدشته قدوس باولس كم زيبل امبار بصقا كاب زخون بغبري ايكونن بغبري انت زخون غنا تصقا اي مخونن امبار بصقا كاب زخون بغبري ايكونن بغبري انت زخون غنا تصقا اي مخونن سلازي تصقا نسرح ايكونن تصقانا حقاتنيا ايو نعقم زي بلو سبي بتصقا مسدحنا انا بصراحه نخيد نفسنا يتغلات نوافر نزي كو باولس اب غلاطيا مراف 5:5 اتم حجي بمفصام كصدقو اتدليو كاب كريستوس تفليكم يخم كاب تصقا دما وديكم يخم زبولم እንደገና ገላትያ ምዕራፍ 2:11 አነስ ንጸጋ አምላኽ አይናቀንየ ጽድቂ ሕግ በመፍጻም ተዳ ኮይኑ እንበአርከስ ክርስቶስ ንኾንቲ izሞታይ ጽድቂ ሕግ በመፍጻም ተዳ ኮይኑ እንበአርከስ ክርስቶስ ንኾንቲ izሞታይ ስለዚህ ጸጋ ዝተገልጸ ንመኒ ነትድኹም ሰብ ነተዓም ዘይብሉ ሰብ ነቲ በኃጢአቱ ببدلو موت كم زنبرة تأمينو بناي كريستوس سرح أبكد من إجزاء أملاخ زأمن سب سلازيب أولا سنتين نالو رومي مراف 5:4 انبقر بأمنت كابت صدقنا إزمل لبابخ انبقر بقبرنا خاب صدقنا انبقر بصولتنا خاب صدقنا انبقر بمسواتنا خاب صدقنا أيبلن تايدا انبقر بأمنت كابت صدقنا بقويتا بإيسوس كريستوس أب أملاخ سلام لنا إلو الناريو سلازي ጸጋ ዝተገልጸ ንኃጢአተኛ ሰብ ንኸጽድቕ እምበር ንዝሰርሕ ሰብ ኣይኮነን ዝሰርሕሞ ደሞዙ ክቕበል ጉቡእ እዩ ቅዱስ ጳውሎስ ሮሜ ምዕራፍ 4:4 እንታይ ከም ዝበለ ከም ዝበልኩም እሺ ነቲ ዝዓይ ሰብ ደሞዙ ከም ጉቡእ ኮይኑ ዝቆጽረሉ እምበር ከም ውህበት ኣይኮነን ነቲ ዝዓይ ሰብ ደሞዙ ከም ጉቡእ ኮይኑ ዝቆጽረሉ እምበር ከም ውህበት አይኮነን ይብል ለኡም ነዚ ኮ ዮሐንስ አፈወርቅ ግብር አኮ ለጽድቅ አላ ለአስብ ዝበለሪሁም ግብር አኮ ለጽድቅ አላ ለአስብ ስራህ ለጽድቅ ዘይኮነስ ናዓስቢ ወይድማ ንዶሞዚ ይዝበለ ስራህ ለጽድቅ ዘይኮነሲ ናዓስቢ ንዶሞዚ ስለዚህ ናተይ ጸሎት ናተይ ጾም ናተይ ስግዳን ናተይ ኩል መንፈሳው ትሩፋት ዝባል ምንም ከምጻለ አይክእልኒ ይሉ አብናይ አምላኽ ጸጋ ንዘአምን እምበር በተግባሩ ንዝምካሐሰብ ጸጋ አይጠቅሙኒ ጸጋ አይጠቅሙኒ ለዚህ በክርስቶስ በማን በጸጋ ይኹም ዝደሐንኩም ዝበለና ጳውሎስ ቅዱስ ጳውሎስ ስለ እስራኤላውያን ከዛረብ ከሎ ስለ ጸጋ ከዛረብ ከሎ ከምዚ ይብል ሮሜ ምዕራፍ 9 ከፈዲ 30 እንታይ ዝበለ ደጊም ከእንታይ ንበል እቶም ጽድቅ ዘይደልዩ አሕዛብ ጽድቅ ረኸቡ እቶም ጽድቅ ዘይደልዩ አሕዛብ ጽድቅ ረኸቡ እዚ ኸ እቲ ብእምነት ዝመጽእ ጽድቅ እዩ እስራኤል ግና ነቲ ናብ ጽድቅ ዘብጽሕ ሕጊ እናደለይዎስ ናብቲ ናብ ጽድቅ ዘብጽሕ ሕጊ ኣይበጽሑን ስለምንታይ ብግብሪ እምበር በእምነት ስለዘይደለይዎ ብግብሪ እምበር በእምነት ስለዘይደለይዎ ይብል ስለዚህ ጸጋ ዝተገልጸ ናመኒ ናብቶም ኃጢአተኛታት ሰባት ናብቶም ክንገብርና ከንሰርሕና ዘይብሉ ናብቶም ብግብሮም ዘይምክሑ ናብቶም በመስቀል ናይ ኢየሱስ ክርስቶስ ዝምክሑ ማለት እዩ ነዚ ጳውሎስ ከዛረብ ከሎ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1:30 እቲ ዝምካሕ በእግዚአብሔር ይመካሕ ዝብል ጽሑፍ መን ተኽበጸም ጽድቅ ድሕነትን ቅድስናን ብኡ ኮነልና ኢሉ በመን
بكريستوس يسوس اتزمكح بإግዚአብሔር يمكح زبل صحف من تكفتسم صدقن دحنتن قدسنان بو كونلنا نزينكو رومي مراف حموشن تملكتكم كو كفود شمونت نا እግዚአብሔር አምላክ ፍቅር ምስገለጸ አፈወደ 10 ታረንታ ይሉ እዚ ጥራህ ግና ይኮነን በቲ ቡ ዕርቅ ዝخلልና بكريستوس ኢየሱስ ጎይታና ገርና አብ አምላክ ንምከሐለና ይሉ ስለዚህ ትምክህትና መስቀል እዩ ትምክህትና ናይ ክርስቶስ ስራሕ እዩ ትምክህትና ናይ እግዚአብሔር ጸጋ እዩ ትምክህትና ናይ እግዚአብሔር ጽድቅ እዩ ስለዚህ ጸጋ ዝተገልጸ ንኃጢአተኛ ሰብ ንኸጽድቕ ተንስ በእግርኻ ድማ ደውበል ዝበለኑ ጳውሎስ እዚ ጸጋ እዚ እዩ ንለም ዝኻኽለና እዩ ጸጋን ሰላምና ይጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ሰላም